كم يتمسيو خبركم تعزبتنا هسمرا خابز مدبر استوديو أقول تلفزيون إرترا عز السلام تنا تقبلوا لهم أدم مشت كم وترو زينا واشتهاجر نوتان حيزنا قريبنا لنا كسافت مقتالكم بخبر زعدم معراب زينا سامسون هايلي فلما كاندي نتوتاتهم بريزيدنت إسياس أفوركي ناي سودان مغش وزازي متمليسو لومي أب كبابي أديبارا أب تركب موشب مأكلات مستخايد مرمراتات 24 سبات كورونا ترخيبوهم إيرتراويان نبرت سويسرلاند اللي علي 86,000 دولار نمعكن حدر سماعتات وفيهم أبال هاجرات نيتو نمكل خالد زقبرو كفليت كزايدة أمريكا دقيمات أوي عام بريطانيان أمريكان بقوداي كوبانيا هواوي أبزي مكداو كياتوا تسقيون روسيا أب كل عير تقلم بحر تزنبن زنبرت نقاريت أمريكا عاقيته كم زمرسة أقليتها أبومبر الأولاوي بايتو جنرال عبد الفتاح البرهان بزقبر اللي عدم مسرت أب سودان ناي سلسة معالتات ناي سراح مبتساح كفت سمزقني بريزيدنت إسياس أفوركي لومي فرق معالت تمليسوم لوخ منستر زينا غازيت إنيا خالد محمد برهان نزدالو زينا وتصبصاب ليديا تخل مريم كتوربيا بريزيدنت إسياس أفوركي بعد ما بومبر الأولاوي بايتو جنرال عبد الفتاح البرهان كاب 25 سنة أب سودان زقبرو ناي سراح مبتساح زازيمو لومي أب ساعتات فرق معالت تمليسوم أبزناي سلسة معالتات عدوتو بريزيدنت إسياس مساب بومبر الأولاوي بايتو جنرال عبد الفتاح البرهان كم أون مسك قداماي مينستر عبد الله حمدوك تراخيبو أم دنفع كلتاوي زمدناتاتن حبراوي أقداس نتزلوهم زوباو قدياتن معبالتاتن بسفيحو زتيون حسابات تلواويتون مساب بومبر الأولاوي بايتو أبز تقبره بغندو أب حدش بوليتيكا وهواه سودانن زوباوي معبالتاتن زتكورزته كلتيوم مراحتي قسقاس نايتو مع قديمهم زتبصحو ناي متحققات سممعات بمقمقام حبراوي شركنتن زوباوي وهدتن معزاز كمون بخليتين هاجرات وصي زلو طموحاوي مدبات بعد معنت المتكبر حبراوي تعر كدنفع عرس ممع بصيحهم بريزيدنت إسياسن قدما مينستر حمدوكن دما متحققات هاجرات قرنا أفريقيا مرجع زيكونه قدنتاون مسرتاون كم زخونه تقيتهم دحر مزرراب أمونغو هاجرات التزوبات زفتر مسح حابن فللياتن زفتحلو مقان كم زخون صنوع امنتهم قليتهم زيكازي بريزيدنت إسياس مسك قداماي مختل أبومبر الأولاوي بايتو السودان جنرال محمد حمدان دقلو تراخيبو أبتمتسال الزعبا زتيوم جنرال محمد حمدان دقلو دما نكبر بريزيدنت إسياسن مصوص توقعزة لعلواي الأخن ببهلاوي مدب زتسنية انقدوت غيرو زيكازي بريزيدنت إسياسن مسؤوز توقعزو سبسلطانن كاب كارتوم 127 كيلومتر رحيقونا بزركب بروجكت حرشاو لمعتن أغرو إندسترين عودتا كايدوم مينستر قديات وطاي أتو عثمان صالحن أمخاري بريزيدنت أتو يمانة قبرابن مس بريزيدنت إسياس أفوركي حابيروم توقعيزوم نيروم حبريتا كاب منستر طعنام أبز حلف سامنتي كاب سودان ببزح آتيوم أب كبابي آديبارا أب زركب مع أكلات توشيبهم زتصنحو لومي 27 سنة نخالعين ناي مود داتام قجله أب استقبري ناي لابراتور مرمراتات 24 سبات بكورونا فيروس كم التلخفو ترقاقيت اللوم من كساس هزبي كاب حد هاجر ناب كالي تاقيد كوانتلو فنو وحزي زيغاتات كاب غرواب تهاجرات إثيوبيا سودان جيبوتن يمنن بمريتن بحرن جناح قصالي زلوم أبيرترا طالالا قطري بكورونا فيروس استلخ زيغاتات كسابلومي 291 بصيحلوم 53 كابزيوم بستقبرلهم حكمنا وكنكن حاويم كاب هوسبيتال كفانو كلو 238 دما اب هوسبيتال تعاقبهم يركبوم
ለበዳ ኮሮና ቫይረስ ንምግታእ ንዝወፁ መምርሕታት ኣኽቢሮም ካብ ዕለታዊ ስርሖም ንዝተሰናኸሉ ጽጉማት ንምሕጋዝ ብስውሰት ዘሎ ተበግሶታት ኣብ ዝተፈላለዩ ንኡስ ዞባታት ጋሽባርካ ሓገዛትን ሕድገት ክራይ ገዛን ይቕጽል ከም ዘሎ ወኪላት ኤሪና ሓቢሮም በዚ መሰረት ኣብ ንኡስ ዞባ ባረንቱ ብመገዲ ቤት ጽሕፈት ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ንኡስ ዞባ ካብ ነጋዶ ዝተዋፅአ ሃለኽትን ጽጉማት ደቂ ኣንስትዮ ተመቃሪሖም ብተመሳሳሊ ኣብ ንኡስ ዞባ ሃይኮታ ነበርቲ ምምሕዳራት ከባቢ ግራሻ 20 ኩንታል ሊባንያይ 14 ኩንታል ሃደምደሚ 18 ኩንታል እኽሊ ነበርቲ ምምሕዳር ከባቢ ሓሸንኪት ድማ 12 ጣል ከበርክቱን ከለው ኣብ መስርሕ ህንፀት ኮማዊ ሆስፒታል ሃይኮታ ዝነጥፉ ዘለው ኣባላት ኩባንያ ህንፃ ሰገን ድማ 5000 ናቕፋ ለጊሶም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣቶ ዓብደላ ኣስፋው ኣብ ኣለቡ ንትካል ንዝተኻረየ ናይ 3 ወርሒ ኣቶ በራኽ ፍስሓ ኣብ ሃይኮታ ንሰለስተ ተኻረይቲ ነናይ 1 ወርሒ ኣቶ ገብሪ ህይወት ሃይለ ንክልተ ትካላት ነናይ 4 ወርሒ ተቐማጦ ሻምበቆ ቀሺ ተወልደ ብርሃን ዘራጽዮን ኣብ ሻምበቆን ደቂ ሸሓይን ን7 ተኻረይቲ ክሳብ ለበዳ ኮሮና ካብ ሃገርና ዝጠፍእ ኣቶ ይከኣሎ ወልደ ሳሙኤል ንሓደ መንበርን ሓደ ትካልን ነናይ 2 ወርሒ ኣቶ ወልደ ገብርኤል ወልዳይን ኣቶ ተኽሊ ማርያም ርእሶምን ድማ ንክልተ ተኻረይቲ ነናይ 3 ወርሒ ሕድገት ክራይ ገይሮም ብተመሳሳሊ ኣትዮ የንየሁን በረኸተ ኣብን በዓልቲ ቤቱ ወይዘሮ ለምለም ዮሴፍን ኣብ ከተማ ተሰነይ ንሓደ ትካልን ሓደ መንበርን ነናይ 4 ወርሒ ወይዘሮ ኤርሳ ተስፋይ ንሰለስተ ተኻረይቲ ነናይ 3 ወርሒ ስሙ ጥቀስ ዘይደለየ ተቐማጢ ከተማ ተሰነይ ን4 ትካላት ነናይ 2 ወርሒ ኣቶ ካሕሳይ ገብረ ስላሰን በዓልቲ ቤቱ ወይዘሮ ዘውድ ምሕረተ ኣብን ንክልተ ትካላት ነናይ 5 ወርሒ ወረስቲ ነፍሲሄር ይፍጠር ኪዳነ ንሓደ ትካልን 3 መንበርን ነናይ 2 ወርሒ ተቐማጢ ኣስመራ ኣቶ ተኽላይ ኣድሓኖም ድማ ኣብ ከተማ ተሰነይ ንሓንቲ ስድራ ናይ 2 ወርሒ ክፍሊት ሓዲጎምሎም ኤርትራውያን ነበርቲ ስዊዘርላንድ በኣጋጣሚ 20 ሰነ ልዕሊ $86,000 ኣሜሪካ ንመሰሰኒ ማዕከን ሕድሪ ሰማዕታትን ምንባይ ስድራ ስዋዓትን ወፍዮም ብዛዕባ እዚ ንዝተዳለወ ጸብጻብ ሚካኤል ሓድጎ ከቕርቦ እዩ እቲ ኣብ ከተማታት ጄኔቫ ሎዛን ፍሪቦርግ ሲዮን ሽፋውዘን በርን ዙሪክ ኣርጋው ስሎተርን ሰንጋለን ቢልቤይን ቱርጋው ባዘል ሉዘርን ካልኦት ከተማታትን ዝተኻየደ ናይ ዝኽሪ መደብ ምብራ ሽምዓ ናይ እግሪ ጉዕዞ ወፈያታትን ካልእ ንጥፈታትን ዘጠቓለለ ነይሩ ብመሰረት ዝበፅሓና ሓበሬታ ሽማግለ ምስሳን ሕድሪ ሰማዕታት ካንቶን ቲቺኖ $580 ሽማግለ ምስሳን ሕድሪ ሰማዕታት ካንቶን ስሎተርን ንምስሳን ሕድሪ ሰማዕታት $5,130 ማሕበረሰብ ኤርትራውያን ኣብ ካንቶን ሉዘርን ንምስሳን ሕድሪ ሰማዕታት $3,680 ማሕበረሰብ ኤርትራውያን ኣብ ካንቶር ኩር ንምንባይ 5 ጽጉማት ስድራ ስዋዕት ናይ 2 ዓመት $3,600 ንኡስ ጨንፈር ሃማደ ካንቶን ቫሌሲዮን ንምስሳን ሕድሪ ሰማዕታት $322 ሽማግለ ምስሳን ሕድሪ ሰማዕታት ካንቶን ባለ $500 ማሕበረሰብ ኤርትራውያን ኣብ ካንቶን ጄኔቫ ን11 ጽጉማት ስድራ ስዋዕት $7,950 ሽማግለ ምስሳን ሕድሪ ሰማዕታት ካንቶን በርን $3,390  10 ኣባላት ማሕበረሰብ ኤርትራውያን ካንቶን በርን ድማ ን5 ጽጉማት ስድራ ስዋዕት $4,320 ወፍዮም ብተመሳሳሊ ማሕበረሰብ ኤርትራውያን ኣብ ካንቶን ሳንጋለንን ኣፓንዘልን ንምስሳን ሕድሪ ሰማዕታት $5,950 3 ኣባላት ማሕበረሰብ ኤርትራውያን ኣብ ካንቶን ሳንጋለንን ኣፓንዘልን ንሓንቲ ስድራ ስውእ ናይ 2 ዓመት $720 ሽማግለ ምስሳን ሕድሪ ሰማዕታት ኣብ ካንቶን ባዘል $6,377 ኣባላት ህግደፍ ኣብ ካንቶን ባዘል ንምስሳን ሕድሪ ሰማዕታት $4,170 ማሕበረሰብ ኤርትራውያን ኣብ ካንቶን ኣርጋው ንምስሳን ሕድሪ ሰማዕታት $12,310 ማሕበረሰብ ኤርትራውያን ኣብ ካንቶን ዙሪክ ንምስሳን ሕድሪ ሰማዕታት $12,100 ማሕበረሰብ ኤርትራውያን ኣብ ፍሪበርግ ን5 ጽጉማት ስድራ ስዋዕት ናይ 2 ዓመት $3,600 ማሕበረሰብ ካንቶን ቱርጋው ንምስሳን ሕድሪ ሰማዕታት $5,290 ሽማግለ ምሕጋዝ ጽጉማት ስድራ ስዋዕት ኣብ ሎዛንን ከባቢያን ድማ ንስድራ ስዋዕት $2,050 ኣበርኪቶም ኣብ ዞባ ዓሰባ ኣፍልጦ ጽሙማን ኣብ ጠንቅታትን ሳዕቤናትን ለበዳዊ ሕማም ኮሮና ቫይረስን ኣገባባት ምክልኻልን ዘተኮረ ጎስጓሳት ይካየዳሎም ሓላፊ ጨንፈር ሃገራዊ ማሕበር ጽሙማን ዞባ ዓሰባ ወይዘሮ ኣስመረት ብርሃኔ ንኤሪና ብዝሃበቶ ሓበሬታ
እቲ ማሕበር ጽሙማን ብሰንኪ ጉድለት ኣፍልጦ ግዳያቲ ለበዳ ከይኮኑ ካብ ፈለማ ኣትሒዙ ብቆንዲ ባህርያትን ሜላታት ምክልኻልን ኮሮና ቫይረስ ሓበሬታ ክህብ ምጽንሑ ገሊጻ ሁሉ ኩነታት ሕማም ኣብ ሃገርናን ዓለምን ንምርዳእውን ብኽኢላታትን መምህራንን ቀጻሊ ኣስተምህሮ ከም ዝወሃቦም ዝወፀ መምርሕታት ብጥብቂ ከተግብሩ ድማ ዕቱብ ምክትታልን ኣተኣላልያን ከም ዝግበረሎም ኣብሪሃም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብሰንኪ ለበዳ ኮሮና ኣብ መነባብሮኦም ንዝተጸገሙ ጽሙማን ገንዘባዊ ደገፍ ተገይሩ እቲ ብማሕበር ዝተገብረ ናይ 14,000 ናቕፋ ደገፍ ካብ ዕለታዊ ዕዮኦም በኺሮም ንዝርከቡ 20 ጽሙማን ተዋሂቡ ኣብ 70 ሰባ ኣብ ማሕበር ዝተጠርነፉ ልዕሊ 500 ጽሙማን ከም ዘለው ሰነዳት ማሕበር ይሕብር እዚ خبركم تعذبتنا زقصل زينا وصايو مسانا صنحو أبال هاجرات كيدان سمين أتلانتيك نيتو نتخيدان كجبر أزجبان كفليت كزايدة أمريكا دقيمات أو عام أبالات انت وحدة كلتا مئتاويت ناجاملا هاجراو أوتوتن نيتو كخفلا كم زقددا انت هنا جنا بزيكا أمريكا زاكيت زي تجبر التهاجر كم زيلا صحافة مكلها الأمريكا مارك إسبرا فليتهم بزد ما زعابي كفليت مكلها نيتو أبن قدعة أمريكا ودي أخمزلو مارك إسبر حبيرهم بريزيدنت دونالد ترامب أبال هاجرات كخفلا أزجبان مت أنجنزب انت زي كفيلا هاجروه تبقارت أخم التخيل كتت أنكا صانيحيهم يهون امبر بريزيدنت ترامب أبا هاجوري أوروبا توافير نزل سراويت أمريكا نزل عمتها باجت كم زو الصخر اللي يحبر بمسرة صبصابات ኣብ 2018 ኣስታት 5 ቢልዮን ዶላር ዝነበረ ዓመታዊ ባጀት ናይቲ ሰራዊት ኣብ 2019 ናብ ኣስታት 7 ቢልዮን ዶላር ከም ዝበለ ዝፍለጥ እዩ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ነቲ ኣብ ኤውሮጳ ተዋፊሩ ዘሎ ሰራዊት ሃገር ዝውዕል ኣብዚ ዓመት እዚ ኣስታት 6 ቢልዮን ዶላር ከም ዝሰልዐ እዮም ቶም ጸብጻባት ዝገልጾም ስጋት ሩስያ ከም ዘለዋ ትገልጽ ኣሜሪካ ኣብ ጀርመን ኣዋፊራቶ ካብ ዘላ ሰራዊት ልዕሊ 9000 ናብ ፖላንድን ምልኣኽ تشباشب كم زلا والتهدراويان تنتنتي يحبرهم أمريكا سجر بحري أب التكايدو والتهدراو وفرتات لعلمة أنباجت كابزس اللعة هاجراتيا تشايناوي كوبانيا تكنولوجي هواوي أب بريطانيا مسمرات من رخبيتات تكنولوجي كوارد سممع بمختامو أمونغو أمريكان بريطانيان زي مكداو كيف ترتسقيهم نتو كوبانيا كم تصتاو سقات تقلص أمريكا مس بريطانيا زخون سممع كي قبرياه كتصوع تانيحام بريزيدنت دونالد ترامب بريطانيا مستتكال ناي سرح سممع مستفرارم مونغو خلتي ان هاجرات زصن حص تاوعل اب حدغا خاطو خمزخل متنقاو يقلص تشاينا بمنقدن ايت غزوف كوبانيا ابيلا سلياون تفتاتا كم تكايد توقس امريكا ابز حلف عامت اب تصلي مزغب كم زسفرت يرسعن يهون امبر امريكا زوسرت تسقمتي هواوي أبعداق عالم بزفتورة حيال توادارنت سلسقت مهانا تشاينا توقت تاني حلام كوبانيا تكنولوجي من رخبيتات هواوي بدرجة عالم تسألو النعبي متسخم زلو زفلت يوم حيل أير روسيا أب كل أير تسلم بحرة زنبي كم زنبرت نستقاسا نفاريت أمريكا عاقيتو كم زمل سحابيرهم اتسقمتي وحس من باروز تقاسا منستر مكلخار روسيا أمريكا نفرتا أب كواب كل أير هاجرو كم مبرار كتقطب تسويعهم أمريكا بزعباتو قداي زهابت مقلتي زاقيت يلن حيل أير روسيا أب كل أير تسلم بحري نزبراه نفرتي هاجرات معراب بحافشة نا أمريكا دما بلا عاقيتا كتملس زي نايف لما كم زي كونه تسبسابات يردوم ودب هاجرات دوباو مبرع اسيا مالت اسيان تمالع 26 سنه بفيتنام بستمرح عمتاوي وعلو كقانع جميروم اذن مجمريا غزي بمانزاو مداي زكاير زلو عمتاو وعلا باوندو ام مكات لبدا كوفيد 19 دحرت لبدا زلو ناي حويات مسرحن كمون مس مشارخته هاجراتن ودباتن ابزلم تحوبار زتكوري مخانه تغليصوم ابت بقداي منستر فيتنام نوغين شوان فوك بسمعو مدره زتخفته وعلا مرحته ابل هاجرات دحر لبدا كورونا فيروس هاجرات تزوبا ابزو صو
ኣጠቓላሊ ናይ ሕውየት ውጥን ብምስራት ናይ መድሃኒትን ናይ ሕክምናዊ ናውትን መኽዘን ከምኡን ኣባል ሃገራት ዝኽተልኦ ደረጃ መለክዕታት ኣንጻር ለበዳዊ ሕማማት ኣተኪሮም ይመያየጡ ኣለዉ ሃገራት ደቡባዊ ምብራቕ ኤስያ ለበዳ ኮሮና ቫይረስ ንምቁፅጻር ዝተኸተልኦ ኣብ ሓባራዊ ዞባዊ ንጥፈታት ዘተኮረ ዝተዋሃደ ስጉምትታት እቲ ለበዳ ከስዕቦ ንዝኽእል ዝነበረ ሰብኣውን ቁጠባውን ሃስያ ኣብ ምጉዳል ልዑል ኣገዳስነት ከም ዝነበሮ እዩ ዝግለጽ ብሩነይ ካምቦዲያ ኢንዶኔዥያ ላኦስ ማሌዥያ ሚያንማር ፊሊፒንስ ሲንጋፖር ታይላንድን ቪየትናምን ዝኣባላቱ ውድብ ሃገራት ደቡባዊ ምብራቕ ኤስያ ኣብ 1967 ዝተመስረተ ውድብ ክኸውን እንከሎ ኣብዚ እዋን ሓደ ካብ ጸለውቲ ውድባት ሃገራት ዓለምና ኮይኑሎም ኣብ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ኣይቨሪ ኮስት ብርቱዕ ዝናብ ዝዓብለሎ ሕማቕ ኩነታት ዓየር ብዘስዓቦ ሓደጋ ዕለቕለቕን ጋሻዊ ሕጅን ብውሕዱ 7 ሰባት ከም ዝሞቱ ንሰመዚ ሲቪላዊ ድሕነት ሃገር ብምጥቃስ ማዕከናት ዜና ብ26 ሰነ ኣቃሊሐን በቲ ኣብ ከተማ ኣቢጃንን ከባቢኣን ንክልተ ተኸታታሊ መዓልታት ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ዝሰዓበ ባህርያዊ ሓደጋታት ኣብ ልዕሊ ሓያሎ ኣባይቲ ህንፃታትን ትሕተ ቅርፅን ዕንወት ከም ዘውረደ ዝገልጹ ሰመዚ ሲቪላዊ ድሕነት ሓያሎ ድሃዮም ጠፊኡ ከም ዘሎ ፍሊጦም ሰመዚ ምክትታል ሜትሮሎጂ ኣይቨሪ ኮስት ሎሚ 27 ሰነ እውን ኣብቲ ከባቢ ልዕሊ 300 ሚሊ ሜትር ዝዓቐኑ ብርቱዕ ዝናብ ክኽሰት ከም ዝኽእል ዝእምት ትንቢታት ኩነታት ኣየር ከም ዘሎ ብምሕባር ዜጋታት ኣብ ምንቅስቓሳቶም ጥንቃቐ ክገብሩ ኣብቲ ኣፋፊ ከባቢታት ዝርከቡ ድማ ናብ ውሑስ ቦታታት ክጉዕዙ ፀዊዖም ኣለዉ ኣብ ከተማ ኣቢጃን ዝሓለፈ 18 ሰነ ብዘጋጠመ ተመሳሳሊ ባህርያዊ ሓደጋ 13 ከም ዝሞቱ ይዝከር ኣብ ኣይቨሪ ኮስት ካብ መፋርቕ ሚያዝያ ክሳብ ጥቅምቲ ኣብ ዘሎ ናይ ዝናብ ወቕቲ ሓደጋታት ዕለቕለቕ ጋሻዊ ሕጅን ምህማም መሬትን ብተደጋጋሚ ከም ዝኽሰት ዝገልጹ ጸብጻባት ብሰንኩ ዓመታዊ ህይወት 10ታት ሰባት ከም ዝጠፍእ ይሕብሩ ናይ መወዳእታ ዜና ገፈፍታ ዓሳ ብሰንኪ ዝዝርግሕዎ ዘይሕጋውን ንእንስሳታት ባሕሪ ሓደገኛን ሰኪዐታት ሞይቶም ብማዕበል ናብ ግማግም ኣትላንቲካዊ ውቅያኖስ ተገፊዖም ናይ ዝርከቡ ኣቡ ሰላማ ማለት ዶልፊን ቁፅሪ ብኣሰካፊ ደረጃ ዛይዱ ከም ዘሎ ክኢላታት ስነ ኣከባቢ ፈረንሳ ገሊፆም ዝበዝሑ ካብቶም ኣብ ግማግም ባሕሪ ፈረንሳ ዝርከቡ ኣቡ ሰላማ በቲ ዘይሕጋውያን ንህይወታዊ ብዙሕነት ማያዊ ኣካላት ኣብ ሓደጋ ዘውድቕን ሜላ ኣጋፍፋ ብዝወርዶም ማህሰይቲ ሞይቶም ከም እተረኽቡ ድማ ይሕበር ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ኣብቲ ኣቡ ሰላማ ናብ ግማግም ኣትላንቲካዊ ውቅያኖስ ናይ ፈረንሳ ዝጽጉዕሉ ወቕቲ ሓጋይ ብውሕዱ ኣስታት 1000 ብተመሳሳሊ ሓደጋታት ሞይቶም ተገፊዖም ከም ዝወፁ ጸብጻባት ስነ ኣከባቢ ፈረንሳ የመልክቶም ጠቕላላ ቁፅሪ በቲ ዘይሕጋውን ሓደገኛን ሜላ ኣጋፍፋ ዝሞቱ ዝተፈላለዩ ዓሌታት ዓሳን ዝዓኑ ዕምባባታት ባሕርን ግን ካብዚ ንላዕሊ ምዃኑ ዘነፀሩ ክኢላታት ስነ ኣከባቢ ፈረንሳ ብሰንኩ ቁፅሪ ኣብ ወሰናስን ኣትላንቲካዊ ውቅያኖስ ናይ ፈረንሳ ዝርከቡ ኣቡ ሰላማ ብልዑል መጠን ከንቆልቁል ገይርዎ ከም ዘሎ ይሕብሩ زو خبركم تعذبتن لو مش استرالو زينا زازيمنا لنا سنة إليتي